ዝረኸብካና በዚ መዓልቲ ዝኸባኻ ክንመሃርካ ስለዝኾነልና ጎይታ ነመስግነካና ክብረካና ኣለና ኣብቲ በረኸት ኣቦታት ክንኣቱ ኣብቲ በረኸት አብርሃም ክንኣቱ ኣብቲ በረኸት ነቢያት ሐዋርያት ኣብቲ ናትካ በረኸት ክንኣቱ ጎይታ ንስኻ ስለዝፈተኻ ብነገር ኩሉ ስምካ ዝተባረኸን ዝተቀደሰን ይኹን ጥፉኣት ዝነበርና ንስኻ ስለዝረኸብካና ኣብ ጸልማት ዝነበርና ናብ ብርሃን ስለዘምጻኻና ኣብ መንግስቲ ሰይጣን ዝነበርና ናብ መንግስቲ ፍቁር ወድኻ ስለዘእትኻና ብነገር ኩሉ ክብርን ምስጋናን ንዓኻ ንህበካ ኣለና ንስኻ ሰናይካ እትገብር እግዚአብሔር ኣቦ ብነገር ኩሉ ስምካ ይባረኽ ዘሎ በደልናን ኣበሳናን ኃጢአትናን ብደምካ ዝሓጸብካ ጎይታ ስምካ ይባረኽ ምሕረትካ ብልዕሌና ዘብዛሕካ ጸጋኻ ብልዕሌና ዘብዛሕካ ኩሉ ግዜ ትረዳእና ጎይታ ተመስገን ትባይ ዝኣመን ክድሕን ከኣቱን ክወፅን ከዓ መጓሰዩ ክረክብ ኢልካ ባእኻ ድሕና መጓሰይና ድማ ስለዝረኸብና ብነገር ኩሉ ነመስግነካ ኣለና ከም ተባረራ ባጊዕ ነርኩም ኢኹም ሕጅግና ናብቲ ጓሳኹምን ሓላው ነፍሳትኩም ተመሊስኩም ኣለኹም ተባሂሉ ተጻሒፉ ከም ዘሎ ንስኻ ጓሳይናን ሓላው ነፍስናን ኢኻ ብነገር ኩሉ ክብሪ ኩሉ ናባኻ ነምጽለና ጅድማ ጎይታ ዘለና ግዜ ኩሉ ንስኻ ባርኮ መንጎና መንፈስካ ይመምህር በመንፈስ ቅዱስ ጌርካ ክትመህረና ትናይ ውሽጥ ሰብና ንስኻ ንሙሉእ ህይወትና ዝኸውን ክሳዕ መወዳእታ ዘጉየና ቃልካን ሓቅኻን ከተፍልጠና ጎይታ ንጽልይ ኣለና ካብ ከመይ ዝበለ ውድቀት ካብ ከመይ ዝበለ ኣበሳን ኃጢአትን ከም ዘውጻኻና ክራኣየና የዒንትና ተኸፊቱ ክንርኢ ክንክእል ነገር ኩሉ ንነፍስ ወከፍና ንስኻ ክትድግፈና ብስም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንጽልይ ኣለና ተማሂርና ንሕና ከዓ ንኻልኦት ድማ ዘይፈለጡ ከነፍልጥ ክንክእል ንነፍስ ወከፍና ጸጋ ከተብዛሕልና እሙን ኢኻ እሞ ብነገር ኩሉ ስምካ ይባረኽ ለኩሉ ነገር ነመስግነካ እምብዛ ንሕና ከም ንልምኖን ንሓስቦን ንላዕሊ የዕዚዝካ እንተ ዓቢ ምሕረትካን ፍቕርኻን ትገብር ኣቦ ኢኻ እሞ ተመስገን ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ኣሜን ክብርና ኣምላኽ ይኹን ብሩኻት ዳይሬክት بغضتها ناب انتي لومي دلنا أرست خناقات فينا እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ኣብዛ ሓለፈ ትምርታትና ብዛዕባ ሰብ ዝብል ሰብ እንታዩ ብዛዕባ ናይ ሰብ ኣፈጣጠራ ብዛዕባ ኩሉ እዚኢታት ርኢና ነርና ኣብዛ ሓለፈ أملاخ مسجد سب خمي عينات بملكو علب مسلم كم زفتورو زيابير رينا أملاخ مسجد كاب كله فترات دق غيرو زفتورو زيابير فترات سي سب مخانو مغنياتو سب بملكو علب مسلم سلات فتورو زيابير أملاخ استمسجن يكون زي رينا زيابير أملاخ استمسجن يكون نسب كاب كله فولي زجبرو دما انتايو اندحريلنا أملاخ مسجد زجر نجارسي سبن انسساتاتنسي بحد معلتهم تفتيرة بشاد شيء معلتهم تفتيرة قل سب كاب انسساتات دفاليو انتاي تيلنا الانسسات لبلو هرت مالتي نسب لبلو ننسس عين اللو نسب عين اللو ننسس أذن اللو نسب أذن اللو حجي اتفولي زقبرو نسب قرن انتاي تيلنا نسب ترحي እግዚአብሔር ካብ استنفاسو أفيلل كبرنا أملاخيو هياو نفس خونا قبلنا نسبي أفيلل بملكو عم بمسلون سلاز فطرة ካብ استنفاسو زهابو بسبت راح يخاب كل عينات أملاخ مسكن سلازي كل جزء المنفس قدوس كنتمون المنفس قدوس كندلي دلنا نحنا انتاي بسيلكم نعنا يتوهي بمنفس قدوس እግዚአብሔር يمسكن سجاب زي منفسي بالقال እግዚአብሔር موت يلو كسب زي منفس أملاخ أبقص مدر خنبر كله خنريو خلنا دما بروخات لك ندحر منفس أملاخ دايبلو خوين سب تبغيتها بيسوس كريستوس زلون سب ديو منفس أملاخ زقبل منفس أملاخ دايبلو سب دارجع ولا انسسا زي قبره
أمنا إنسان درجة يزورد مخدياتو نسب فلو يزقبرو كل جزء منفس أملاخ نمنتاي سب كمز زقبر نمنتاي سب سي زي كمز عينة نجار زقبر تيلنا كل جزء سجاب زي منفس انتاي مسيلكم موت منفس أملاخ يبقى أنا يسب فلينت أتي بريز ناي أملاخ استنفاس إيو نسب فلي زقبرو جزء أبهر أملاخ استمسكنه بس منفس كودس كحبر كله سبق لك أن أملاخنا مثلا بحريات أملاخنا ورثة إيو زخيد جزء أبهر يمسكن سلازي كل جزء منفس أملاخ زلوا منفس أملاخ كنت أو كل جزء أبانا ينبر كم زلوا كم فلت كنستوعل زد لنا قال جزء أبهر بزح جزء نزز معدنا بخمزي مالتي جزء أبهر يمسكن تزعبه بلاسين منفسو يهيبنا عنا أملاخ استمسكن يكون سلازي سب فولي فترة ناي جزء أبهري بملكوعن بمسلون زفتره كاب استنفاسو خا دوللو إيو مالتي هياو نفس خا زخونه جزء أبهر أملاخ استمسكن يكون لازي بخمزي دنك أفات أطرا إيو perfect جيرو ينسفت يرو جزء أبهر بكل صبوق كونه يلو يفتيرو نسب كا أزيو بلوت فترة جيريو فتير وقت أبهر أملاخ استمسكنه لذي شعد ما نقول الإنسانات تامتي لما سب تايس كمز سيمان كري ناو أمتعلو يبلنا هجي ناي بحر سيامي إيو هيبوهم الإنسانات سب مالتي جزي أبهر يمسكن نعقو تبقى عن كابا إنسلا نبرت جزي أبهر نعقو تبقى دقافيت كدالو الليلو كاب قونو نعود بقى دقافيت أمتي له مالتي جزي أبهر أملاخ استمسكنه جزي أبهر كباريخهم نمدر دما فرين بزحن تبازح نمدر خامل أوائلو كم زنري أدلنا دما مدري بقت مدري بسبب ملي أنا ريا مالتي أملاخ استمسكنه حجي أبز خمزي ناي فترات نجار كنري خلنا بلاخ مسكن دحر زي نجار الزجن حدا نجار كأتخلو نريو مالتي السدو مانتايو حتيات زبحال نجار كما تخلو نريو السدو مانتايو سب بملك عملاخن مسلون سلاز تفتر روبوت هيكون انسب فقاد اللو فقادو دما كمرصلو زخل مرجع اللو مالتي كل جزي سب እግዚአብሔር ወላ ጎይታ حجون أتون كلكم تتصعروا تصاروا زخبدكم نعنا باي أنا خعرفكم يلو حجي سب بعلي نعو تباهيلو خمتي يدلو مخنياتو سب فقادالو እግዚአብሔር عاب نجر فايليت زي قبرو ناي سب نجر انتايو دحريلنا فقاد زبحال نجر بفقادي سب ناي فقادو ناي مريچو وصيت ويدما ريسبونسيبيليتي تقبالي سب ناي مريچو كالوت انسساتاتكم يكون انسسا ولا بحق مريت كتحطو كمان يدخلني خانا انسسا مخنياتو انسساي حدا انسسا هاريموس بحق مريت ولا بحق حتتني تنسسا مخنياتو كومي توهبون انسسا اوكي سبقن نايز قبرو زبله ولا بقص مدر كمان ريسبونسيبل بقص مدر بزقبر كايو تقبرو زبله نجرات بحلافنت تحتتو ليخ anything مالتي حق مريت ولا سي حتى كاي حجي ازقل كابي زمص ريفليكشن يتلنا كاب እግዚአብሔር زمصي እግዚአብሔር يخوم غير فطيرو نسب حجي ناي مرچو ناي وسانيو ውጪት ድማ كقبل سب ريسبونسيبلي مغنياتو سب فقاد دلو فطور كاب كلهم انسساتات ملكعن مثلن املاك تفطره ውሳኔ ዘለዎ ምርጫ ዘለዎ ፍጡር ስለዝኾነ ማለት ያምላኽ መስከ እንጂ ካብዚ ሁሉ በኤደን ገነት ዘሎ እዋን ብላዕ ኢሎ ከም ድላ ይኽበላ ካብዚ ክፉን ጽቡቕ እንተብልዕ ኦም እንድሕር በልዕ ምስትበልዕ መዓልቲ ግና ሞት ክትመውት ይኸይሉ ስለዚ ካብኣ ናታ ውጽኢት ነጊርዎ ክበልዕ ከም ዘይብሉ ማለት ሕጂ ሰብ ግን ብምርጩ ኦኬ ሓጢያት ናብ ሓጢያት እንደውም ብዛዕባ ሓጢያት እንዲና ክንማሃር ሰብ ግን ኣብ ክንዲ ቃል እግዚአብሔር ኣብ ክንዲ እግዚአብሔር ዝሃቦ ትእዛዝ እንታይ ክሰምዕ ከሎ ንሪዮ ናይ ሰይጣን
ድምፂ ክሰምዕ ከሎ ንሪኦ ንእግዚአብሔር ክጣራጠሮ ከሎ ንሪኦ ነቲ ዝፈጠሮ እግዚአብሔር ክጣራጠሮ ከሎ ንሪኦ ማለት ሕጂ ካብታ ኣይትብላዕ ዝተባህላ ኦም ምስ በልዐ ድማ ሰብ ትእዛዝ ኣምላኽ ወይ ድማ ነቲ እግዚአብሔር ዝበሎ ነገር በቲ ዘፍረሰሉ እዋን ልክዕ እቲ ቃል እንታይ ኢልዎ ሞት ክትመውት ኢኻ ስለ ዝበሎ ሰይጣን እንታይ ኢልዎም ካብዚኣ ምስ ትበልዑ መዓልቲ ሞት ኣይትሞቱን ኢልዎም እንታይ ዳ ክፉን ፅቡቕን ጥራሕ ኢኹም ትፈልጡ ኢልዎም ኩሉ ግዜ ሰይጣን ፍርቂ ሓቂ እዩ ዝነግረካ ከምዚ ኣርቲፊሻል ፊዮር ዶ ሪእና ኣለና ሓደ ግዜ ስባቃ ናይ ሓቂ ፊዮር መሲልካስ ብቐዳማይ ከምኡ ማይ ኣብኡ ሓግዘኪ ኢለ ያ ንሓንቲ ኣብ ስራሕ ብስራሕ ምስከትኩሲ ንሓንቲ ዓባይ ሰበይቲ ወላ ተዝሕገዝ የብለይን ግን ነዚ ድሕር ደሊኻሲ ነዚ ፊዮርስ ማይ ኣስትየለ ኢላ የስትየሲ ሽዑ ኣብኡሲ ሓንቲ ዕምባባታት ከዓ ነይረን ሓንቲ ባዞ ንዓንካ ከስትየን ጀሚረስ እሳስ ናይ ሓቂ ፊዮር ይኮነትን ኢላ ተሓስኮ ናይ ሓቂ ፊዮር ይኮነ ግን ልክዕ ፊዮር ድመስል ሕጂ ካብቲ ካልእ ስ ክትፈላለየስ ኣይትኽእልን እያ ሰይጣን ሕጂ ኩሉ ግዜ ከምኡ ዓይነት እዩ ናቱ ክስታይ ከምዚ ካብ ናይ ሰይጣን ትሪክ ዝወፅእ ሰብ ብምንታይ ተይልና ቃል ኣምላኽ ዝፈልጥ ተኮይኑ ንቃል ኣምላኽ ልዕልና ድህቦ ተኮይኑ ኣብ ሂወቱ በቃ ብቃል ይሰዓር ከምቲ ፅሑፍ ኢሉ ዝሰዓሮ ጎይታ ቃል ክሓድሮ ከሎ ሰብ በቃ ቃል እንዳሓደሮ ክመፅእ ከሎ ኩሉ ብዚ ናይ ኣብዚ ዓለም ዘሎ እኩይ ነገራት በቃ ብሲምፕል ናጣሓሶ እዩ ዝኸይድ ኣቱማ ጉባዝ ቃል ኣምላኽ ኣባኻትኩም ይሓድር ኣሎ እሞ ነቲ እኩይ ስለ ዝሰዓርኩሞስ ይፅሕፈልኩም ኣለኹ ኢሉ ኣብ መልእኽቲ ዮሃንስ እቲ ቃል ክሓድረካ ከሎ እቲ እኩይ ይሰዓር እዩ እኩይ ዘበለ ክጠብቀካ ኣይክእልን ሕጂ እሳቶም ግን ኣብ ክንዲ ናይ እግዚኣብሔር ቃል ፕራዮሪቲ ዝብዎ ልዕልና ድህብዎ ነናይ ድምፂ ልዕልና ክብዎ ከሎ ንሪኦ ነናይ ቃል ነቲ ናይ ሰይጣን ናይ ጥበራ ቃል ሽዑ ካብቲ ኦም ምስ በልዑ ድማ እንታይ ክኾኑ ከለዉ ንርኢ ክፉን ፅቡቕን ጥራሕ ፈሊጦም ደይኮነሲ ሞት ድበሃል ድማ እግዚኣብሔር ግን ከምኡ ኢልዎም ካብዚኣ ምስ ትበልዕ መዓልቲ ግን ሞት ክትመውት ኢኻ እጂ ደይዝ ዝበሃል ነገር መፅኡ ምክንያቱ ሲን ኩሉ ግዜ ሓጢኣት እንታይ ዘምፅእ ሓጢኣት ሞት እዩ ዘምፅእ ቃል እግዚኣብሔር ከምኡ ኢሉ ኣሎ ዓስቢ ሓጢኣት ሲኢሉ ሞት ኢሉ the wage of sin is death ኢሉ ሕጂ ዓለም ኣብ ዓለም እንታይ ዝበሃል ነገር ኣትዩ ማለት እዩ ኣብ ሰብ እንታይ ኣትዩ ሓጢኣት ዝበሃል ነገር ኣትዩ ሲን ዝበሃል ነገር ኣትዩ እዚ ሲን እዚ ከዓ እንታይ እዩ እዚ ሓጢኣት እዚ ከዓ እንታይ ዝወልድ ሞት እዩ ዝወልድ ሕጂ ሰብ ብሰሪ ሓጢኣት ካብ ኣምላኽ ክፍለ ከሎ ንሪኦ ማለት እዩ ምክንያቱ እግዚኣብሔር ቅዱስ ኣምላኽ ጻድቅ ኣምላኽ ምስ ሓጢኣት ሕብረት ዘይብሉ ኣምላኽ እዩ እግዚኣብሔር ይመስገን ወላ ንእስራኤልሲ ከምኡ ኢልዎም ኣብ ብዙሕ ፀበባ ኣትየምሉ ብዝነበሩሲ ኢድ ኣምላኽ ስንምድሓን ሓፃር ኣይኮነትን ኢልዎም ኣብ መንጎኹምን ኣብ መንጎይን ኮይኑ ዝፈላለየኩም ደሎ ግን ሓጢኣትኩም ኢልዎም ኢድ ኣምላኽ ግን ንምድሓን ሓፃር ኣይኮነትን ሕጂ ሓጢኣት እዩ ንሰብ ካብ ኣምላኽ ዝፈልይዎ ማለት እዩ ሕጂ ሓጢኣት ክንብል ከለና ሓጢኣት ኣብ ቃል እግዚኣብሔር ከም ዘሎ ንፍቓድ ኣምላኽ ምቅዋም ወይ ትእዛዝ ኣምላኽ ብግብሪ ብሓሳብን ምፍራስ ምፅራር ይብሎ ሕጂ እቲ ዲፕ ዝኾነ ምግላፅ ድማ ፋርዘር ድሕር ከይድና ብዛዕባ ሓጢኣት ካብ ክብሪ ኣምላኽ ምጉዳል ብሩኻት ኣብ ሮሜ ምዕራፍ 3 ክንርኢ ከለና እንታይ ዝብለና ሮሜ ምዕራፍ 3 ኩሎም ሓጢኦም ይብለና ክብሪ ኣምላኽ ሲኢኖም ይብለና ኩሎም ሓጢኦም ክብሪ ኣምላኽ ሲኢኖም ሕጂ ኣብቲ ናይ እንግሊሽ they came short of the glory of God እዩ ዝብል ሓጢኣት ኩሉ ግዜ እንታይ እዩ ዝገብሮ ንሰብ ካብ ክብሪ ኣምላኽ ዘጉድሎ ሕጂ በዚ ክንሪኦ ይፅቡቕ ካብ ክብሪ ኣምላኽ ካብቲ ግሎሪ ኦፍ ጎድ ሰብ ብዘይ ገለመለ ምስ ኣምላኽ እዩ ዝመላለስ ነይሩ ድምፂ ኣምላኽ ከዓ ይብለና ምድሪ ምስ ወልወለሲ ኣብ ኤደን ገነት ተሰምዐ ይብለና በቃ እግዚኣብሔር ሲ ፌሎውሺፕ ነይርዎ ምስኦም ምስ እግዚኣብሔር ሕብረት ክልወካ ከለካ እንታይ ማለት እዩ ክብሩ ተላቢስካ ኣለኻ ማለት እዩ ክብሩ ሲ ኣሎ ኣባኻ ማለት እዩ እግዚኣብሔር
ناي كبر ركب يزلنا مس እግዚአብሔር ግሎሪ ዝባሃል ነገር አለ አምላኽ መስገን ሕጂ ካብዚ ግሎሪ ዝብል ካብዚ ሕብረት ንሰብ ምስ አምላኽ ዝነበሩ ሕብረት ክብሪ እንታይ እዩ ዲብ አውጪዎ ማለት ኃጢአት ዝባሃል ነገር ምስአተወ ግን እግዚአብሔር ምስ እግዚአብሔር ምስ ኃጢአት ሕብረት ስለዘይብሉ ሰብ ካብ አምላኽ ክፍለ ከሎ ነሪየ ማለት ሕጂ ቲ ኦል በቃ ትዲብ ምግላጽ ናይ ኃጢአት እንታይ ተይልናሲ ካብ ክብሪ አምላኽ ሙግዳል ኩሎም ኃጢም ክብሪ አምላኽ ቃሲ ነው ይብለን ግሎሪ ሲኑ ሰብ ሕጂ the main reason ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብ ገጽ ምድሪ ምምጹ ክርዳአናይ እዚ ነገር እዚ ናበረሃልና ምስ መጸ ማለት እግዚአብሔር ይመስገን for this reason ይመጽ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናና ሽግ ናይ ሰብ ሽግር ካብ ሱሪ መፍትሕ ምጪሉ ካብ ሱሩ ምክንያቱ ናይ ሰብ ሽግር ሰብ እዚ ሽግረይ ዝኳይ ጸገመይ ገለመለ ገለይሉ ብዙሕ ነገር ሱር ናይ ኩሉ ሽግር ናይ ሰብ ኃጢአት ድባሃል ክንደይ ሳይኮሎጂስት ሎ በዓለም ስነ አእምሮ ንሰብ ንናይ እምሮ ነገር ክድግፍዎ ኢሎም ክስታይ ዝገቡ ክንደይ ሓኻይም ኣለዉ ኣብ ዓለም ንናይ ስጋ ፈውሲ ክራባረቡ ዝውዕሉ ክንደይ ነገር እዩ ክንደይ መድሃኒታት እዩ ዝመሃዝ ንሰብ ንምሕጋዝ ተባሂሉ ክንደይ ነገር እዩ ዝግበር ናይ ዝኹሉ ካውዝ ናይ ዝኹሉ ሽግር ምንጭ ግን ኃጢአት እዩ ትዝገርም ነገር ስጋ ንምንታይ ከምዚ ነገር እዚ ወዲቑ ተልና ኃጢአት ዝባሃል ነገር ስለዛኣተው ሰብ ንምንታይ በእምሮ በተሐሳስባ ብኩሉ ነገር ድኻ ኮይኑ ተልና ኃጢአት ዝባሃል ነገር ስለዛኣተው that's why ቃል እግዚአብሔር ታይ ብለና ክርስቶስ ንሕና መታን ብኡ ክንህትምሲ እሱ ኣብ ክንዳና ደኸየ ይብለና ገለገለ ሰባት እዚ ንምድራዊ ሃብቲ ኢሎም ክሰብክዎ ዝፍትኑ ከም ይኮነን ግን ቃል እግዚአብሔር ዛረብ ንምድራዊ ሃብቲ ይኮነን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለና ደኸየ ዝብሎ ስለና ደኸየ ማለት እንታይ ማለት እዩ ስጋ ገማና ሰብ ኮይኑ ተረኺቡ ንዓና ናብ ሃብቲ ናይ እግዚአብሔር ዌልዝ ንኸእትወና ናብቲ ግሎሪ ንኸእትወና ናብቲ ክብሪ ናይ እግዚአብሔር ከእትወና ሲ ኣብቲ ታሕቲ ወሪዱ ካብ ታሕቲ ወሪዱ ናብ ላዕሊ ምጪና ንዓና ናብ ላዕሊ ምስ ደየበኻ ምርኮ ማረኸ ድብለና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካ ከም ኢሉ ተዛሪብሎ ናብ ላዕሊ ልዕል ምስ በልኩስ ንኹላትኩም ናብኡ ክስሕበኩም ኢሉ ናብቲ ናይ ክብሪ ቦታ ንኽስሕበና ናብቲ ናይ ውርደት ቦታ ይመጽ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ውርደት ናይ ሰብ ኩሉ ድማ እንታይ ትሽግሩ ተይልና ኃጢአት ትባሃል ነገር ስለዛኣተው ኣብ ገጽ ምድሪ እዚ ኩሉ ምንጪ ጦርነት ንሪኦ ዘለና ኣብ ገጽ ምድሪ እዚ ኩሉ ሰብ ምስ ሰብ ዝፋለስ አቤል ንቃኤል እዚ ቃኤል ባና አቤል ዝቆተሎ እዚ ኩሉ ንሪኦ ኮንፍሊክት ኣብ ዓለም ደሎ ኮንፊዥን ብሙሉ እንታይ ዝባሃል ነገር ኣብ ዓለም ስለዛኣተው ይተልና ኃጢአት ዝባሃል ስለዛኣተው ባይብል ኦሪጂናል ናይ ሰብ ምንጪ ፕሮብሌም ይዝነግረና ዓለምና እናታ ዴፊኒሽን ክትቦ ትኽእለ ዝመስላ ትዛረብ ዓለም ምክንያቱ መንፈሳዊ ምግላጽ የብላ ሰይጣን ከዓ ገዛእ ርእሱ ሰዊሩ ይሰርሕ ናይ ሰይጣን ቀዳማይ ታክቲክ እንታይ መሲልኩም ገዛእ ርእሱ ምስዋሪ ቃል እግዚአብሔር ክነግረና ከሎ እንታይ ይብለና እቲ ንብዘላ ዓለም ዘስሕታ ዘሎ ናይ ጥንቲ ገበል ከዓ ኣብ ቀላይ ሓዊ ተደርበየ እዩ ዝብል ንብዘላ ዓለም ዘስሕት ናይ ጥንቲ ገበል ኣብቲ ቀላይ ሓዊ ተደርበየ ይብለና ሕጂ behind this all ናይ ሰይጣን አሰራርሓ እዩ ዘሎ ማለት እዩ ቀዳማይ ነገር ከዓ ኦሪጂናሊ አበዩ ተጀሚሩ ጀማር ናይ ኃጢአት መኒ ተይልና ሰይጣን ቅድሚ ሰብ ኣብ ኃጢአት ዝወደቀ ሰይጣን ኃጢአት ድፈልጣ ቅድሚ ሰብ ሰይጣን ሲን ድባሃል ነገር እሱ ሃንዳሲ አባ ሐሶት ይልወሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግዛረብ ከሎ ብዛዕባ ዲያብሎስ አባ ሐሶት ማለት ምንጭ ናይ ሐሶት ምንጭ ንሱ ሕጂ ኣብ ኢሳያስ 14 ክንሪኦ ከለና ንኣብነት ምንጭ ምዃኑ ዲያብሎስ ከምዚ ዝብል ቃል ንረክብ ብሩኻት ትንቢት ኢሳያስ 14 12 ኣይልዎ ኣታ ብሩህ ኮኸብ ወዲ ወጋሕታ
كميلكا خاب سماي ودقكا نسخا نهزاب زودقكاس كميلكا نامدري تدربخا نسخاس بلبخا ناب سماي كديب زفاني أبلعلي كواخبتي أملاخ لعل كبلو كواخبتي ناي ملاخت مسالي زفاني أبلعلي كواخبتي أملاخ لعل كبلو أوسن سمين أبلعلي كرن محبر كغمتي أبلعلي رئسي دبناتات كديبي نتي أزيو لعل كمسلي يبلكا أي فالكان ناب سيول نابتو معمو قد دا خدر بي خيلو حجي سيدان بتعبيتو كم أملاخ كخوني كابتون كواخبتها رئسي كخوني لعليهم كخوني مسبلة اجزي أبيهري دربيو حجي أورجينيتر ناي سين ماني مالتي سيطان أورجينيتر منشي أوكي سبكا فقد دلوي نناي نيناي تأزازي قبل نيناي دمتي يسمع نتا سبي غيري فتيرو اجزيابير كمزي بغداي بلوكم نيره اجزيابير ولا ابقد مصلاتو يصادق فتيوم زغزؤو فتيوم بفقرو زسعبو ولوديم دلو ومبر بحيلي زغزؤ ولودي يبل غويتا اتم كلهم تصعروا صار زغبدكم سنعنا باي انا خعرفكم يلو غويتا ولا متصعروا سب بفقادو خمصي يزدلي غويتا غوتيتا ايمصل انتاي دا ينغرو سب فقاد سلازلو املاح مسكن حجي ولا بزعت طفو ود خنري خلنا اسكوميل مساله هابني لو بق خيد دليلو فقادي هيبو ግን ጽበየ ነይሩ ከምኡ ሕጅና ዓለም ኩሉ ካብ እግዚአብሔር ርሒቁ ደሎ እግዚአብሔር ማዓስ ይምለስ ኢሉ ይጽበየ ብነፍሲ ይዝርዮ ጎይታ ምጥፋሕት ነፍሲ አይፈቱን ኢሉ ቃል እግዚአብሔር ግን ፍቃድ አለው ሰ ደገርም ክልተ ነይሮም ምስ ጎይታ ዝተሰቀሉ ተሓደ በፍቃዱ እስከ ሕጂ ረዝቃ ድሕና ርኤና መድሓዲ ትብል ገለይሉ أو غين اللاقت نير أب كم ذا عينت كونتات كونكاس كم ذا عينت زربات الزاربي لو تحد نحن بس قبرنا نفلتين ايلو إزو قم بزي قبرو إيو تسقيلو خمزي للدول دا عايقني لو قويتا يلو بمنقست غازكرني لو لومي أب جنة مسايا لخيلو كبرنا أبلخ ريغمو فقدنا يكلتي ببيني سب حجي كومو خويني زمال علس أبقى مدري إذا أملاح جن محرات أملاح جن كل جزية تزرقي في اللوج زي أبيهري مسكين كاب حاتيات كوتو حجي هزكيل عسران شو مونتنون بعلنا ننبو كاب عسرت حدخ عسرت تجعته هزكيل عسران شو مونتن كاب عسرت حدخ عسرت تجعته أقول حاتيات أب ديابلوس كم جمرة ينقرنا እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ጀማሪ ንሱ ሕጂ አምላክ ተመስገነ ይሁን እዚ ትርጉም ናይ ኃጢአት ግን እንታይ ኢልና ኃጢአት ኣብ ቃል አምላክ ተገሊጹ ከም ዘሎ ንፍቃድ አምላክ ምቁዋም ወይ ትእዛዝ አምላክ ብግብርን በሐሳብን ምፍራስ ምጽራሪ ቃል በቃሉ ክንሪኦ ከለና ኩሎም ኃጢኦም ክብሪ አምላክ ሲኢኖም ይብለና ካብ ክብሪ አምላክ መውጻይ ካብ glory of God مرحقي ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን ናምንታይ መጺ ሕጂ እንዳተሓዝና ኢና መልስ ኃጢአት ኮላይ እንዳራና ኢና ንኸይደለና እግዚአብሔር ይመስገን ጥራ ኃጢአት ኢልና ተማሂርና ክንከይደ ይኮነስ ምስ መልሱ እንዳተሓዝና ምስ ዕላማ ናይ ጎይታ እንዳተሓዝና ኢና ንኸይደለና አምላክ መስገን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን ነቲ በኃጢአት ዝወደቀ ሰብ ነቲ በኃጢአት ካብ ክብሪ አምላክ ዝረሓቀ ካብ ገጽ አምላክ ዝረሓቀ ሰብ ናብ ክብሩ ክመልሶ እዩ መጺኡ كبرنا أملاك زاد سواي قال እግዚአብሔር ነቶም ቀደም ዝፈለጦም ጸዋዕም ነቶም ጸዋዕም አጽደቆም ነቶም ዘጽደቆም ድማ አኽበሮም ዝብለና ጎይታ ብዛዕባ ክብሪ ይዛረብ ነይሩ ኩሉ ዝገብሮ ዝነበረ ተአምራታት ከዓ ክብሪ አምላክ ንመግላጽ ዝገብሮ ነይሩ ኢየሱስ ድማ ኣብ ቃና ናይ ገሊላ ናይ መጀመርያ ክብረቱ ገለጸ ይብለና ክብርና አምላክ ይኹን ነቲ ማይ ናብ ወይኒ ቀይሮ ከሎ ክብሩ ይገልጽ ክብሪ ናይ ሰብ ሕጽረታት ናይ ሰብ ሕጽረታት ብኽብሪ ጥራሕ ከም ዝምልሶ እዩ አርእይዎም ትምስጢሩስ እዩ ናይቲ ነገር ክብሩ ገለጸ ክብለና ከሎ ሕጽረት ይገጢሞም ንሳቶም ሕፍረት ይገጢሞም ሕፍረት ናይ ሰብ ዝሽፍን ግን ክብሪ አምላክ እዩ ማለት እዩ ወላ ንማርታ
أبزن إيركات تخون سي حوي أي مموتن نيرو على أزار مسبلة تنتايلو تتأمنسي كبر أملاخ مرئي خدو أي بالكوخن كبر غنري يزدلينا ويتا بايزو وي بروخات هيوت كان أي كبر هيوت كخون يزدلي نزيمتي ويتا آمين لازم سلينا حسارة مكراز تقبل ويتا يسوع كريستوس نحنا نا كبر متان كناتو واقع يخفولي بزي واقع تناي ودكت ناي أدامن هيوانا ناي سب بمولو ودكت بواقع إيو ناب كبر زؤتو بدحري مخنياتو እግዚአብሔር ጻድقي سقيلو خطوا كايكيلن እግዚአብሔር ጽድቅ ይጉድደይ ጻድقي አምላኽ ተመስገን ይሁን ጻድቅ እዩ ብዲቦሎ ገይሩ ሸፈኖ ምብለና ፕሮሚስ ዳሕራይ ግን መስዋዕት ኮይኑ ከድሕኖም ምዃኑ መስዋዕት ኮይኑ ከድሕኖም ምዃኑ ሕጂ አምላኽ ተመስገን ይሁን ነዚ ኩሉ ነገር መልስ ክበሉ ይጎይታ መጪ ብምንታይ መልሲ ግን መጪ መጀመሪያ ቅድም ነትሩት ነቲ ሱር ናይ ኩሉ ዝኾነ ሱር ናይ ሞት ሱር ናይ ውርደት ናይ ሰብ ዝኾነ ሓጢያት ቅድም ንዑ መልስ ክበሉ ይመጪ ንዑኡ ሶልቭ ክገብሮ እዩ ተገሊጹ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዛስ ዋይ ዮሐንስ መጥምቅ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስራኤ እንታይ ኢሉ እነሆ ሓጢያት ዓለም ዘርሕ ገንሸል አምላኽ ኢሉ أبولي كيدان حتيات هيرحقني نير يشفني نير دم ديبلاتات أبعور دم دعل كحرد خلو كم عومم قال يوم كا ناي رقابيتن تشاتشوتن زمتها نيرهم يوم كم عومم أنت دم قنتايز قبر نير نعمت زاكل ويجر يشوفون لهم قص إجزاء سخاب أبو سوم نخيري نجزي يشوفون لهم حتيات كنا أبوتي يدل حليناهم كسوس مخانق كنا أبوتي يدل ويتا يسوع كريستوس جن حنسا نحوارو حتيات كار حقيمتي كبرنا أملاخ إنه حتيات عالم زخدنا يكونني ليوحنس انتايلو إنه حتيات عالم زرحق جنشل أملاخي له وانجيل يوحنس حدا إسران شات إنه حتيات عالم زرحق جنشل أملاخ عالم حتيات زرحق يتقلجو باك ناي موداتا مغلاصنا እግዚአብሔር ወደ አምላኽ ባዕሉ መጪ እግዚአብሔር አምላኽ ተመስገን ይሁን ለዚህ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ለዛዕብ ነገር እዚ እዩ መጪ ናይ ሓጢያት ነገር ዝገርም ሰብ ብገዛ ርሱ ካብ ሓጢያት ሓራኽ ክኸውን ኣይክእልን ብገዛ ርሱ ካብ ሓጢያት ሓራኽ ወፅእ ኣይክእልን ልክ ከምቲ እስራኤላውያን አባርነት مساعتو نموسى انتايلو نهزبي كبارነት ከተውጾ ካብ ግብጽ ከተውጾ የዝለኸካ ዘለኹም ሽሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካን ምንታይ መጪው ኣብ ገጽ ምድሪ ተይልና ካብ ሓጢያት ሓራኽ አውጸና ይመጪ አሞንጎ ሓርነትን ናጽነትን እንታይ ፍልል ያለ ብትግርኛና ዛራርባ ሜይ መንክ ነግረን ንኽእል ሓርነትን ናጽነትን እንታይ ፍልል ያለ دحان قدمي زيا خنببلكم كلهم حاتيون كبر املاخ سينم بت بيسوس كريستوس زركب بجا محلاف بخمو بصقو يصدقوا يلو هجي نحنا انتينا بمتينا نصدق بت بيسوس كريستوس زركب بجا محلاف يصدق سب بروس تصدق زغل سب يلا املاخ مسكن هجي غويتا يسوس كريستوس نعنا خاب حاتيات حراخ قبرنا يمتي اب عالم بريزنتي حرا مالت انتي مالتي اب عالم مالو تحاتيات نسخا جن كاب حاتيات حرات خو هذا معلت جن كاب حاتيات كأنا تصح قبرنا كما يتلنا حاتيات زي بلو عالم كنا برينا حاتيات زي بلو حداس يروسالم حاتيات زبها لي بلان أبزوريها كمان حاتيات يلي إذا نتصايز بال كاب حاتيات نتصايز بال حارا جن انتايو جناب نت بيتنا يقدم نحنا والله أنا إيرترايان سلزغنا ناي قدم زنبر قال سجلمله قرب تذكروا دلنا خنولو نخلينا كم بعل ولا انا اشتو نمبر شعو كم بعل انا هايلات قلقله ذكرينا حجه د باطع وين ما نمصوا انتايم غيرو حارا غيرو ما حارا غناصا غن ايكونت مغنياتو
اتجزاء حيلي جينا أبكال كتماتات اندحر الله خوينو نساء حرام بر نتس أيكونت نتس حرايل كأخات الزارة نحنا حجي حراي غيرنا دم يسوع كريستوس أبزوري خاكو حتيات هالو إسخاجن حراي حدا ما عالت جن دتس أخاهم كونينا presence نه حتيات دبال كتوي سيطان ديابلوس أبوتو كدربي تي موت حنسا أنا حوارخ السعاري بعوض قوة حاتي presence نه حتيات دبال كتافي مالتي نتس خوني شو እግዚአብሔር አምላክ ተመስገን لازم نعنا جنتا غيرنا حرا غيرنا قويت هجي ابزا حدا كلت مستيرات كنريو زدلسي انتاي مسيلكم عينتات حاتيات حدا ناي ورث قدامي حاتيات ناي ورث حاتيات كاب ادم سب كاب ادم زورس حاتيات الله كاب ادم زورس حاتيات الله سب نمنتي حاتيات تجبر تهلكا قلعسي دا غبز خيد كلش من يتخفو نجر ميروا قال خفو نجر قال وين ما سلفش ناي رسو زحسب ناي يحشن ناي تعمل كبل الجمر كابي عم تشوز بحرزي وي قالت هيلكا وي ما قالت ريالو بيرفكت يكون انه كابي عم تشوز بحر تهلكا اداميك نيتشر سلازلو وي سب حاتيات زغبر سنمنتاي حاتياتنيا سلازكونه ناي زنتاي بحال ناي ورس حاتيات الله سبالت زورسو حاتيات الله حاتيات وريس وي صدقه اب غويتا 50 امنكا صدقه تورسوي ناول بتينا እግዚአብሔር ጽቡቅ ሶሉሽን ይምጪሉ ንሰብ بسر حدا سب حاتيات تاتيس بسر حدا سب كا صدق خاطو خيلي مالتي كبرنا املاك سوليوشنون بحدا سب كمص خيلي مالتي ذاتس واي كرايست متي قال እግዚአብሔር كا ناي مودات ادم زبولو نزي سلازي እዚ ናይ ውርስ ሓጢያት ይዝባል ኣብ ትና እንግሊሽ ነዚ እንታይ ሉ ይዝገልጾ ሲን ይዝብሎ ሲን ተሓደ ሓጢያት ካ እንታይ እዩ ተሓደ ሓጢያት ካ እቲ ዴይ ቱ ዴይ ዝገብሮ ሰብ ሓጢያት እዩ ኣብ ትሕቲ ሓይሊ ሓጢያት ስለ ዘሎ ንሕና ኮ ኢሎሞ ሓደ ግዜ ፈሪሳውያን ባርያ ኮይና ዝተገዛእናየስ የብልናን ባሮት ሲ ኣይትበለና ኢሎሞ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ንሕና ደቂ እብራሃም ኢና ኢሎሞ እንታይ ኢልዎ እንታይ ልመልስሎም በጣም ዘገርም ቃል እቲ ሓጢያት ዝገብር ሲ ባርያ ሓጢያት ኢልዎ ሰብ በቃ ወላ ጽቡቅ ገብር እንዳደለየ እኳ ክገብር አይክልም ዋይ ባርያ ማለት በቃ ካል ዝገዝኦ ደሎ ወይ ካብዚ ባርነት ዝዘውጽ ግን መድሃን ክረክብ ኣሎ ሕጂ ሲኒ ዝብሎዚ ሲን እንታይ ናይ ውርሲ እዚ ዴይ ቱ ዴይ ዝገብሮ ሰብ ሓጢያት ግና بحسابه طرح بجبري يكونن حتيات تايل غويتا يسوع كريستوس اتي زمن نسي اوريدي فصيمو ينت حتيات يلو نحاو تصلكا قتيلو ويلو اوريدي the same يلو potentially عدلي سي نمبر فصيمو يبلبو يلو كاب كمز عينت حيل سي من يخوصو زخيل نسب كاب كمز عينت بارنت من يخوصو زخيل نسب قويتا نزي متي بروخات نو حتيات عالم زرح بنشل املاخ دبولو ازي حجي اتخالاي حتيات انتاي ازي داي تو دايز غبروي ابنا انجليش انتاي زبلو نزي سين داي كونه سينس يزبلو سينس اس يوسخلو داي تو داي كل غزي يزغبرو حجي نزي قداماي كاب ادم زمصناي ورسي حتيات ويتا يسوع كريستوس بمنتايو مودات غيرلو مسيلكم بمسقلو ام مسقل يشنكيرو نتي اب ادم زمصاناي ودق ماننت personality فلاش زبلوتنا انجليش فلاش سغا مالت ايكون سوفتوير ات سوفتوير نعو راند غبر ناي وشط سبالو سب كال كمزي بغويتا مسكونا مش ابتناي وشط سبكم بحيل منفس قدوس متان كتورتعسي كابت كبرو كل غزي خيبكم نغمبرتعي ግን በር ኦሬዲ ናይ ውሽጥ ሰባለና ንክራይስት ዝመስል ማንነት ወሃይብና ይብሩኻት ልቀድማ ሆሞ ነዚ ውዱቅ ሰብ ድማ ካብ አዳም ዝወሰዶ ማንነት አለው ኃጢአት ጥራሕ ዝፈሪ ኃጢአት ዝፈሪ
ككمناتو نايقلي حاتيات كالي نايقلي حاتيات كالي جن كل حاتيات دفري نزي حاتيات دفري ماننت انتا جيروا قويتا يسوس كريستوس أمسكال شنكيرو كبرنا أملاخي أمسكال تاجيرو شنكيرو نعو سنغو موتي قويتا يسوس كريستوس مويتو اسو حدا ناي أملاخ سب كقولت خلصي انتايلو unfaithful servant زي أمون باري عيسو يتي بانن زورسنا زي أمون باري unfaithful بمنتاي قوم تباهيلو سرقتي دو تولكا سو زمو تمتي نعاق توبلو سرق تمتي نعاق توبلو دانكيرا ጭፈራ ተሊ ንዓእቶብሎ እሱ ኣንጋዲ ነቲ ኣንጋዲ ቀቲልዎ ቶም ሮበርስ ቶም ካልኦት ኣለው ቶም ተዓዲሞም ዝመፁ እሶም ኣቦቶም ኣለውካ ግን ንሱ የምሲኢኖሞ እሱ ትዘእትዎም ዝነበረ ግን ተቀቲሉ እሱ ሞይቱ ንሱ ሞይትና ናና ፐርሰናሊቲ ካለ ፐርሰናሊቲ ነበረና ንሱ ይነይሩ ናና ማንነት እሱ ምስ ክርስቶስ ሞይትና ኢና ንብል ነዚ ሕጂ ምስ ክርስቶስ እቲ ኦልድ ኔቸር ናና እንታይ ኮይኑ ብሩኻት مويتي يجي مؤمن يزدلي كبرنا أملاخهم كملنا دا نحنا نحاتيات زموت ناس حاتيات كنقبريلو موت أجاخ عزز حاتيات دون نقبريلو أبرومي معرف شديشته نحنا نحاتيات زموت ناس كم يجيرنا حاتيات نقبريلو we are dead to sin نحنا هنا تماننتنا يمويتو حاتيات الله بوتو حاتيات نحنا قنت حاتيات زقبر ماننتنا السو شنكيرو يقويتا كبرنا أملاخ آمين ساكن دزي حراوتينا قويتا اتي سينس شعو تسينس زبهال دما اتي سب داي تو دايز قبرو زنبرا حاتيات دما انتاي خوينو مسيلكم دم يسوس كريستوس ايزون صهون عوخا دم يسوس كريستوس كا كل جزي هياو كل جزي ليفيني دمود يسوس كريستوس كأخاب كل بدلكم من عمتهم من كنصحكم ومن صادقني كبرنا عملا لازم قويتا يسوس كريستوس انتاي غيرو ازي تي بيزي نابل نريو دلنا خابزي بعلنا يعميغنا قويتا زغبرو مچم عليا زي بلو نغرينا انا غيرلنا املاخ مسكن ግን እዚ እንታይ ኮር ዝኾነ ነገራት ነጥቢና ንርኢ ደለና املاخ ይመስገን ስለዚህ እንታይ ብለና ኣብ ኤፌሶን ምዕራፍ 2 ከነንብብ ከለና 13 حجينا أتوم قدم رحقات زنبركم نسخاتكم بكريستوس يسوس بدم كريستوس قربكم يبلنا نسو نزوم كلتس حدث جبرت نتي أمونغو زنبر خلكال قطروم زفرسه سلامناي بروسو عرق إنا جبرك هبزوم كلتس حدث سم انت خفتر نتتصلي نسوغا حقة إزاز بسرعة بسوغو سعيرو بمسكالون نتتصلي بو قتيلو أبت الدم قليتوا أبزخا مسكال تصلي كابي متي نيرو بملك عملاق مثلون زي تفترة ماننت بسرحات يحزمت ماننت سبسل زي لبسي نزل زجن انتاجيرو بمسكالون انتاجيرو بمسكالون تقص 10 شدشته تنبيبكم ما افيسون كلتا 10 شدشته بمسكالون نتتصلي بو قتيلو نتتصل انتاجيرو قتيلو يزبل بروخات قتيلو نخلتيهم بحدث قامس املاخات تعروا بلاخ تمسكنيو وانجيل عميقي ديب مدحنا ازي ديب بروخات سلا مدحنا نغزي ابير نغويتا يسوس كريستوس كل غزي خنا مسغنو لنا مدحان ازي بريشيوس كبور واغا تخفيلو امين that's why اب قداماي ጴጥሮስ كزاربنا خلوسي انتاي بلنا بمنتايكم زدحانكم يبلنا قداماي ጴጥሮስ 1:18 قداماي ጴጥሮስ 1:18 كابتي خابوبوتاتكم اتقبلكم وخنتو نبرتكم كم بدم اتي ابرن رخصتن زي بلو غنشل انتاي زي بلو ابرن رخصتن زي بلو غنشل
بخبور دم كريستوس امبر بتفا نجر ببرور ويس بورق خمزي دحانكم تفلطيو قرمكم برور ورق انطفاي دم يسوع كريستوس ترح زي طف كم بدم تأبرن رخصة زي بلو جنشل بخبور دم كريستوس امبر بتفا نجر ببرور ويس بورق خمزي دحانكم تايت قبريكم تفلطيو بيل آمين لازم مدحنا نحنا بمنتاي مسيلكم بدم يسوع كريستوس بزعبا دم يسوع كريستوس زبل كنرينا بينو كستاي غيرنا جن حجي كنريو تدلي دولو زي حاتيات زبحال نجر املاخ مسجد كاب حاتيات اب مسقل بويتا يسوع كريستوس تاغيرنا مسقل انتاي غيرو نتي كاب املاخ زفلالينا ماننت ني حاتيات بيرسوناليتي بقى سوفت وير حاتيات زفري ابانا بقى تشجر سي أماني أبسب وشتي دلو تشجر حجي كابتي وشت أو شجري حراوتينا أبرومي معرف شو عدت ترينا يو هوري باولوس نعمل حد نجر مسبره هلو سيبع له صبوق نجر كجبر كمزت عارة جيري زقلته قلت صبوق نجر كاب أملاخ يزفري أبانا أمبر كابانا يكونه فرا منفس قدس زبلنا قال እግዚአብሔር عقلي تعجزتي فقر زبلنا فرا ناي منفس قدس نسو أبانا زفري እግዚአብሔር ይመስገን አሜን ሕጂ ካባና ይኮነንቲ ሰናይ ነገር ካብ መንፈስ ቅዱስ አባና ኮይኑ ዝፈሪ እሱ ግን ብዙሕ ነገር ከም ጻዓረ ሮሜ ምዕራፍ 7 ይነግረና ሽዕንታ ኢሉ እምባርሲ ኢሉ ትሕጊ ቅዱስ ትእዛዙን ቅዱስን ጻድቅን ሰናይን ሕጊ እኮ ቅዱስ حدا لا يملك سبس خمي جيرو قليتوا حدا جزية مسيلكم بروخات نحن ناسي حرام سكون أبزي رومي شو عتا تايزر الدانا حرام سكون ناسي حرام سكون جن كم زي نرونج سبعي زت مرعوت نفسي جيرو قليتوا رومي شو عتا تمرعة حرام هنا حجي جن انتايو مش رونج سبعة تمرع رونج مالت جن مساعي ماتش هيجبرني مساعي ماتش هيجبرني بمنتاي ماتش يجبر السو بيرفكتي بقى كو إذا جبر كم زخت تكون لكي كم زخت جبر لكي كم تزازي زبا نتا نفسي السخ كم زخت جبر لكي كم زخت تكون لكي زخت تكون لكي زخت تكون لكي زبلا كم يجرا تكون كم زلوا جن أي نجران أي حق زاني حق همي أي تسرق أي تزمو أي تمنى كم زي زبلك إتو زبلك حكي السخاجن كم يجرك تخون كمو كم يجرك خامو تجبر أي حق زكال تفريس كاغا مفرسي قايد زبلك أوكي حجي أبز تايلو انت اخد قبر دامو ذا نفس زي حجي زي يخونني لا تبرعوتو حجز بهال سبايسي ازيو بيرفكتي الساخ اخد كونو لي تخلني خمت زبلا دول حجي نمبو تقال ويس احواتي نتوم حجز فولت يززارب زلخمو سباي بهيوتو كسع زلو ملو عدمي حج خمز مولكودا يتفلطونيكم سبيتي سباي بهيوتو كسع زلو بحجي او سرتيا اوكي ذا سبيتي نستوعل الحجي زي مستيري زارب دول سباي انتو موتوغنا كابت حجي سباي فتحتيا مبارسي سباي بهيوت كلوس نخال سباي انتو هونت زماويتيا تبال سباي انتو موتوغنا كابت حجي حارا وطيا امو نخال سباي انتو هونت اي زماويتني ايلو حجي زي حجي زخا يموتني دايم حجي يموتني كو انت ايدا يقبر እግዚአብሔር ግን ጥበበኛ ወዳጀ ማዓመቀ ሀምታ አብላኽ በአሰር ዘይ ብጻሕ ዘይ ምርመሪ ዝብሎ ነዚ እንታይ ገይሩ እታ ሰበይቱ ከም ትሞት ገይርዋ which من مويتو نحنا مويتنا مس ክርስቶስ አመስቀል ድሕር ሞይታኻ ካብቲ ሕጊ ሰብኣያ እንታይ ፍትሕትያ ብላሎ ተቃል ሕጂ ምስ መን ተመሪዓ ሽዑ ማለት እዩ ምስ ካልእ ተመሪዓ ምስ መን ምስ ክርስቶስ ክርስቶስ ካብ ሕጊ ንላዕሊ ፐርፌክት እዩ ክራይስት ምክንያቱ ሕጊ በዚ ፀፋዓካ በዚ ፅፋዓየ ዝብል በዞን ቆረካ ዓይኑን ቁሮ ይብል
أنا قنت يزب لكم يلو قويتا مسمزة بزد صفعكاس بزد قمن نبولو كمش كاز دليس كاباقا غاي تخلايو كندزي سدري مسايكي دبالكا كندزي غاوسكو ولا بعلق إذا غا أزي بيرفكت انتاي دا يتفل اللي يمناي كلتيهم تيلنا السجن كلتينا خوينا تقام يبلكن كلتينا خوينا خنقبرو ينا يزبلا أنا أباخو خوينا كخيلاكي قبري آمين هجيب كابزيج إنكاتن كله بزرومي شوعاته جناها أبا أكالاتي مس حق منفس زواجا نابت أكالاتي زول حق حاتيات هبيلو زمار خني كاله حقي إرقلو خيلو حاتيات انتايو أبزيان استوع الحج بروخات رومي شوعاته عسران سلستن حاتيات انتايو انتايلو حقي ألو حقي ريخمو جرافيتي أبيدكم موبايلكم تلا نحرفرني خما أمريت كتودغه انت خوينا تودغ حق جرافيتي حق سحبات مريت دبالالو حقي كتودغ تتشكيمكم ما لعل تبيلكم ما اي تودغنيا نمنتاي اتناتكم حيلي تناتكو نايدكا تي ابا قلاصم كادل حيلي لعل حق يوطيوال نعنا غويتا لعل حق يوطينا بصغاز بحال حيلي تاتي صغامبر تتحق سلازي كونكم حتيات ايملكوكم نيلو كالت شكمكا صغاز بحالالو نزي حيزي متي حق بموسى توهبه صغان حقن غنا بكريستوس مصايلن حق طرح يكونن حيزو متي يسوس صغاز بحالي حيزو متي نت حق تتغبرلو صغا حيزلكا يمتي حيزلكي متي حيزل لا يمتي امين غنا ابا اكالاتي مس حق منفسي زواغا ناب اكالاتي زولو حق حاتيات ابيلو زمارخن كال حق رلو سب نمنتي حاتيات زغبر حجر يخمو نمنتي سئيلو تصارف بعابيو نمنتاي خمز حسب نمنتاي خمز قبرتي حق حاتيات دبهال اقولو خو حراخ وصلو ويون ديريكا خون خيل امستيراو هيوتو ግን ስኻ ዘይትፈልጦ ምልም ማዳት አሎ ሽንታይ ልብዚ ይዋ አነ መግዱር ሰብ ቢሉ ኣብ ጥቅሲ 24 ካብዝ ናይ ሞት ስጋስ መን ኮን ከድሕነኒ አሬግሞ ቀሊል አይኮነን ካብዝ ክድሕን ዝኽእል የለ ባይዞ ወይ ክነግረኩም ፕሬዝዳንት ይኹን ጀነራል ይኹን ጳጳስ ይኹን ቀሺ ይኹን ገለ ይኹን ካብ ላዕለ ተዘይት ወሊድካ ኢሎ አይኮን ኢሎ ጎይታ ይዋ አነ መግዱር ሰብ ካብዝ ናይ ሞት ስጋስ መን ኮን ከድሕነኒ ሽዑ ትምግላጽ ረኺቦ ንአምላኽ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ስብሐት ይኹንና እምባርሲ አነ ባዕለይ በሐሳበይ ንሕግ አምላኽ ብስጋይ ግና ንሕግ ኃጢአት ግዛእ ኣለኹ ይዋ እንታይ ኢሉ ግን ንአምላኽ ግን ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ስብሐት ይኹንና ሽዑ ሮሜ ሸሞንተ ሓደ እንድሕር ኢኹሞ ብሩኻት ታመልሲ ረኺብዋይ ሸሞንተ ሓደ ኣብዚኦም ጸና እምባርሲ ሕጂ نحن أب حجينا نبر دلنا مبارس حجي نتوم بكريستوس يسوع زلوا كنا نيبلهم بأدم ده يكوننا حجي بنايك أدم أدم بكريستوس يسوع سينا دلنا كنا نيبلهم إنت أب كريستوس يسوع زلوا كله حج خامتي حج رايوه إذن تاي بحال حجي حجي حتى دوري نابتي حج منفسي بحالزي إنت أب كريستوس يسوع زلوا حج منفس يوت كابت حج حتى موتن حراوت إني ما نحج بسجاس لزدخمه نحنا بسجاس لزدخمنا هنجبر زي كالنا مالتي كجبر زي كونول سيلو أملاك نودو بمثل حتياتنا سجا كم مسوات حتيات ليخو نتحتيات بسجا كوننا لوري تجاد آمين حتيات انتي غيرو يقوي يسوع كريستوس بسجا لبي سمتي كوني نوي أمسك نحنا قال حق منفسي زمر حناج بمنفس تتمالالسكم ها تمني سجا أي كتفتسموني يقول قال زيادة بمنفس ممللاس زبال نجار الله حج منفس قدس عبانا الله بمنفس كائنا نمالالس ناي أملاخ عيوينا نعيش ناي كدم نتصارفولو زنبرنا لسانا قال أملاخنا نوريل كدم ندرفولو زنبرنا نزمرولي نحج برخات كدم نابكالو نغويرلو زنبرنا يغارنا ها كالو سوفت وير ياتي نحج نامنا يغويتاينا نغويل آمين كبرنا أملاخ ويتا يسوس أبزي حباركم